لە ماوەی ڕابردوودا زانکۆی دهۆک چەند توێژینەوەیەکی ئەنجامدا، ئەم توێژینەوانە بزانین تا چەند کاریگەری هەیە بۆ ناو کۆمەڵگا. بە سوپاسەوە گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ میوانەکەم لە شاری دهۆکەکەم، کاک عیسمەت خابوور، وتەبێژی زانکۆی دهۆک. بەیانیت باش، سوپاس کاتی خۆت بێمە بەخشی. بەلێ بەیانی باش. بەڵێ کاک عیسمەت با لەوە دەست پێ بکەین، زانکۆی دهۆک چەند توێژینەوەی ئەنجام دابوو؟ بەلێ زانکۆ دهۆکێ تەبعەن نزیکی 2000 بژن کادرێ ستافێ ئەکادمی مە هەیە، ئەکید چەندین ڤەکۆلین ساڵانە تەنە ئەنجامدان، لێ ئەڤ ڤەکۆلینت ئەم باسکەین ئەون ئەوێت کو ئاراستەکارینە و پێشوەخت هەر پشکێک خواستیەک و هەندێک ئەولەویات هەبن یت ڤەکۆلینێک و ئەو ئەولەویاتە ئەو بن ئەوێت گرێدای ئاریشەیەن جڤاکی، گرێدایی پرسگرێکن خەلکێ مە ڤە گرێدای. بەر هندێشی سەرۆکاتیا زانکۆ دهوک داخواز کرد کو ئەڤ پشکێت مەیێت زانستی پتر گرنگی بدەنە وان بابەتا ئەوێت گرێدای ئاریشە و گرفتێن جڤاکی و داکو بشن ڤێ بەرهەم ئینانا ئەکادیمی بشن خزمەتا جڤاکی خو بکەن. لەوڕاشی دیماهیک ساڵا خواندنێ دا 46 ڤەکۆلین هاتنە ئەنجامدان. مە دهی توی پرس کۆنفرانسی دا تنێ دەر ئەنجام و وەکو کورتیەکان کو دانە نیاسینەکە 5 ڤەکۆلینە بوو، لێ ئەو ڤەکۆلین دیژی هەمی مە ناڤت ڤەکۆلەرا گەل ژمارە تەلەفۆنتوان مە دانە میدیاکارا بۆ هندێ هەر پرسیارێک هەبیتن توان بارەدا ئەم کو بشن ڤەکۆلینیش بدەست خوە بینن. بەڵێ کاک عیسمەت، ئەم توێژینەوانە تا چەند کاریگەریە بێت لەسەر ئەوەی کە لایەنە پەیوەندیدارەکان لە داهاتوودا کاری لەسەر بکەن، ئەمە تا چەند کاریگەری ئەبێ بۆ سەر هاوڵاتیان بە شێوەیەکی گشتی؟ هەڵبەت بەشێک لە توێژینەوەکان پەیوەندی بە هاوڵاتیانەوە هەیە. بەڵێ. بەلێ ئەڤ خو زانکۆ پێدڤیە زانکۆ جڤاکان بەرهەم تینیتن. ئانکو زانکۆیەکە یا ئەکتیڤ زانکۆیەکە پێشکەفتی واتە جڤاکێکە پێشکەفتی. ناچێ بیتن زانکۆ چارچووێ وەکت بژن ناوبەرە چەند دیوارەکەدا کاری خو بکەت. پێدڤیە زانکۆ جڤاک هەما پێک بە ڤەکری بن پێک بە کار بکەن. لەوڕاژی پارساڵ 18 ئۆکتۆبەرێ زانکۆ دهوک پلانە خۆی استراتیژی ڕاگەهاند کو ئەو پلان استراتیژی حتا 2038 ئانکو پلان 15 ساڵن سەرسێ قۆناغا. ئێکش ئارمانجت مێت سەرەکی یەت ڤێ پلان استراتیژی ئەوە کو زانکۆ درستی و بێ شعار و بێ خود دیارکردن بێ شۆ ئۆف خزمەتێ بکەتن. مە یعنی پێدڤیە سەر بواری سیاسی، سەر بواری سکتەر ئابووری، سکتەر هونەری، یە زمانی، یە هەمی سکتەرێک پێدڤیە ئەم تەغذیە وێ سکتەری بکەین ڕێکا ڤەکۆلینێن خو، ڕێکا پرۆژێن خو، ئەوێن کو ڕێکا درست نیشا خەلکی دەن، نیشا سیاسەتمەداری دەن، نیشا ئابووری ناسی دەن، بازرگانی دەن، بۆ هەندێک کاری خو درست بکەتن. ئانکو زانکۆیێ پێدڤیە ئەم بەرهەم ئینانا درست یازانینێ بکەین و ئەم بۆ جڤاکێ پێشکێش کەین هەر بواران هەر بوارێکی دا. لەو ڕاژی ئەوە دهی 5 پرۆژە هاتنە ڕاگەهاندن، وەکت بژم چارچووێ پلانەکە گەلێک بەرفرەهتر دایە و بناوێ پلانا استراتیژی زانکۆ دهوکە. لەسەر vê ئەساسێ ژی زانکۆ دهوک پار ساڵ پێنگاوێک هاوێتن کو بۆ جارەیەکیە زانکۆ هەرێمێ تێنەکردن. ئەو ژی سێ سازی هاتنە دروستکردن. یەکش وانە ئای ئار سی ئانکۆ Institutional Research Center، ئانکۆ سەنتەرەکە ڤەکۆلینە سەر زانکۆ دهوک بخود کەتن. ji bo hindê ka dê çawa şêtin hemî her barekê de karê xwe akademî ket û xizmetê ketin. û ya duwê jî me Steering Committee for Strategic Plan me hate danin wekû civateka arastekarî ku ka zanko berev kî ve çîtin. Gel danana nivîsîngehê bû, nivîsîngehekê bû nivîsîna polisiya anku siyaseta bû her yekeyeka nav zankoya Duhok de û her proseseka tê encandan hemî nivîsîn bîtin. Cihê xweşhaliyê ye ku civak û girêdana ya zankoya civakî ve êke ji wan ewlewiyata ku ev dibêjine University Third Mission anku erkê sêyemê zankoyê. Her zankoyekê sê erkê serekî hene. Erkê êkê pêgehandina nifşekê ye, pêgehandina qutabiyê ye. Erkê duwê jî encamdana vekolîna giştî û erkê siyê jî ku ev wekû dibêjin ya hemî kesek aşna ye li ser astê xwendina binit ku ew jî erkê siyê xizmetkirina civakî ye. Salane zanko Duhok dîdarekê dat nîtin. Wekû sîmpozyumekê anku korbendekê danîtin navê University Third Mission yanî wekû erkê sêyemê zankoya Duhok û hemî stakeholdera em mêvan dikin û em pitir nêzîkî êk û du dibîn pitir êk û du digehîn ew dizanin ka me em çi dikeyn û her wesa em jî aşnayî her kêşe û giriftê di wan dibîn salane wekû urfekê lê hatî li zankoya Duhok. بەڵێ بەڕێز عیسمەت یەکێک لە توێژینەوەکان تایبەت بوو بە پڕۆژەی گەنجان و خوێندکاران، پرسیارەکەم بە دیاریکراوەی ئەوەیە ئەم توێژینەوەیە تا چەند کاریگەری بێت لەسەر دابینکردنی هەلی کار؟ بەلێ جارێ ئەڤ دابینکردنا هەلی کار ئەڤ تەبعەن یانی پێدڤیە زانکۆ بشێتن پرۆگرامێت خۆ بگونجینیتن گەل بازارێ کاری ئانکو ئەم کەسێکی بەرهەم بینین کو ئەو خۆ هەلی کار بشێ دەست خۆی بینی جارێ ئەڤ لایەکی دە بەرهندێ مە چەندین کار مەکینە بۆ هەندێ ئەم پرۆگرامên خواندنێ ئەم پێش بەم بین و گونجینێت گەل بازارێ کاری یا دوێژی ئەو ڤەکوری نهاتیە کرن ئەو ڕاوەرگرتن بوو سەر 1461 دبێژن کەس پشکدار بوون تێدا و تێدا هەژمارەکە پرسیارە هات بوونە کرن ئەڤە دبیتە دەرگەهێک کو ئەم بزانین کە ئایا دبێژن دنیابینی و ڕوئیا یا قوتابیێ مە قۆناغا دیماهی تایبەتی کو ئەو ئەو ڕاپرسیە بۆ گەل وا بوو ئەو چۆ ڕوئیاوی چییە ئەم ئەوی چ دوێتن مە چ کێماسی هەنە جارێ وەکو زانکۆ وەکو خواندنە بلند گشتی چونکە ئەو سەر عێراق هەمیە بوو بە زانکۆ دووکە بڕێوەت بن. ئەڤە دێ وەکو بژن ڕووناهی دەتە مە کە دروستی کە گەنجێ مە چ ئاریشە هەیە چ ڕێگریت بەرسنگی وەنە وەختی کار کن کو ئەڤە ژی بتە ئەگەر هەندێک و ئەم هەمی وەکو ئەم وەکو زانکۆ دوک و ئەم سازیە دیژی پەیوەندی دار و ئەم stakeholder ە هەمی بشن مفایش با جۆرە ڤەکۆڵینە وەربگرن بۆ هەندێک بشن دروستی هەلی کار بۆ قوتابیە دابین کەنش لایەکی ڤە لایەکی دی ڤە دروستی بشن قوتابیەکی بەرهەم بینن کو بگونجیتن گەل بازار کاری. بەڵێ کاک عیسمەت بەپێی ئامارێکی وەزارەتی پەروەردەی عێراق لە ڕووی ڕێژەی نەخوێندەواری دهۆک لە پلەی دووەمایە. زانکۆی دهۆک لە ڕێی ئەم توێژینەوانەوە تا چەند ئەم پرسەی بە هەند وەرگرتووە؟ بەلێ جارێ ئەو ئەو ڕاپرسیە مە ڕاپرسیەکە دی دەرئەنجامێن ڕاپرسیەکە دی دیهی مە ڕاگەهاندن ئەو ڕاپرسیە مەکری ئەو وەکو دیراسا مەکری سەروێ ڕاپرسیە بوو کو تەکیدکردن یا دقا ئانکو هویربینیا ئەوێ ڕاپرسی بوو چونکو مە هوسا ئحساس نەدکرد جارێ وەکو گریمانە کو ئەف ڕێژەیە درستە وەکو دبێژن خەلکێ پارێزگەها دهۆکێ سەروێ ئەساسی ژی ئەم مە سەنتەرێ ڤەکۆلینên پەروەردەیی زانکۆیا دهۆک ئەف پێنگاڤا هاڤێت و بۆ ماوەی نزیکی 7-8 هەیڤا خەریکی هەندێ بوون کو 1150 فۆرم هاتنە پڕکردن یعنی 1150 خێزان وەرگرتن ji hemî qezayên parêzgeha Duhokê û ev rêje dirust nederket ew Iraqê ragihandî belku neh point tişteke ne ku 18 sadeye belku neh point tişteke an ku ev rêje hatiye ragihandin me guman li ser hîrbîniya wê hebûn û parêzgeha Duhokê ne pî rengiye wekî tu rapirsînî de derketî. بەڵێ کاک عیسمەت بەنیازن لە داهاتوودا هاوشێوەی ئەم توێژینەوانە زانکۆی دهۆک توێژینەوەی تر ئەنجام بات کە هەڵبەت پەیوەندی بە هاوڵاتیان هەیە بە شێوەیەکی گشتی؟ بەلێ ئەف خو یعنی زانکۆ دووکە بەرەفهندێ ve چیت کو هەمی ve کولنیتê بەرەفهندێ بن سەر vê esasî jî nêzîkî 80 pişkên zanistî me hene çarçovê 19 kolîjan da û çendîn senterên ve kolîna el zankoya duhokê berefhindê ve çîtin ewlewiyatê yet vekolînê her pişkekê hebin an ku mesela dibêjin pişka pişkeka ya ya muhasebe ya aborî dibêjin kolîja kargerî û aborî ئایا me çi arîşe di vî borî de hene me çi krîzî hene ئایا çi hejî vekolînê و ew ew ewlewiyate dihine danan û ew stafê me akademî dê pitir girîngiyê bi wan ewlewiyate vekolînê detin ji bo hindî ku bişên durustî em karê xwe bikin wekû zanko. بەڵێ بەڕێز عیسمەت ئەچمەوە سەر ڕێژەی نەخوێندەواری هۆکارەکەی چییە ئاستی نەخوێندەواری یاخۆ ڕێژەی نەخوێندەواری زۆرە لە دهۆک؟ Carê mesela ya rêja nexwîndewariyê ka zor e an zor nîne ev e me dît ew vekolîna hatiye encamdan ne wî rengî ye wek hatiye behskirin. Yanî dît yanî 9.4 ji sedê yanî dibîtin her parêzgehê dî jî her rêje nêzîkî vê bin. Anku rêja nexwîndewariyê heke tu berawird bike gel parêzgeha dî nêzîkî êk e anku Duhok nebûye dibêjin cihekê an parêzgeheke wisa ku rêja nexwîndewrê hinda bilind bîtin ku danûstandin dûr bêhne kirin. Ber hindê jî ev ekolînehe wextê me encam day rêje durist nederket ew Iraqê behs dikin. Belku derket 900 anku nîvo wê rêjê ye ew li wêrê hatiye behskirin. ئەی کاک عیسمەت سەبارەت بە پرسی هەڵبژاردن یەکێک لە توێژینەوەکان تایبەت بووە بە پرسی هەڵبژاردن ئەمە تا چەند لایەنە پەیوەندیدارەکان کاری لەسەرەکەن؟ بەێ وەکو عرفێک سنتەرت vekolîna pêşî hilbijartina wekî dibêjin pîvana raya giştî dikin pêşî hilbijartin pêne encamdan. Lewra jî Senterê Vekolînên Yasawî û Ramyarî li Kolîja Yasa li Zankoya Duhok tîmek pêk îna ji bo hindê dibêjin pîvana raya giştî bikin ku aya her dibêjin partek û siyasî dê şêtin çend denga û çend kursiya bi dest xwe veynîtin. Lewra jî pitirî 3000 nêzîkî 3500 boçûn hatine wergirtin ku 53 kesa pişikdarî di va rawergirtina de dikir li ser astê Herêma Kurdistanê û em şiyan wekî dibêjin wekû texmînekê an pîvanekê bikin bo raya giştî û pêşkêş bikin wekû belav bikin ku her kesek şit piştîngî wan rêje bi dest xwe bimînit. Bale, kak Îsmet her sebaret be توێژینەکە کە تایبەت بوو بە پرسی هەڵبژاردن لە هەرێمی کوردستان وەک ئاشکرایە سەرۆکایەتی هەرێمی کوردستان بیستی تشرینی یەکەمی ئەمساڵی داناوە بۆ هەڵبژاردنی کوردستان. پرسیارەکەم بە دیاریکراوی ئەوەیە تا چەند ئەم وادەیە بەپێی توێژینەوەکە تا چەند ئەم وادەیە بە گونجاو ئەزانرێت؟ بەرێ ئەو ئەو vekolîna hatiye encamdan ew dîrasa hatiye encamdan ne ji bo hindê ye ka aya çenda guncaye ew ji vanê bo hilbijartina hatiye danan belku bes pîvana raya giştî ye. Pîvana raya giştî ye û ew geştine hindek jimareyan û ew jimareyan hîn çend paşê hemî dezgehet ragihandin bes xwe bînin. بەڵێ. بەڕێز عیسمەت خابوور وتەبێژی زانکۆی دهۆک، سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی سەرکەوتوو بن.